बिन कारी मोहम्मद अब्दुल लतीफ साहब, माशाअल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। ये जितने भी ठहरे हुए हमारे दोस्त अहबाब हैं, सबकी खिदमत में गुजारिश करूंगा, अदब व एहतराम से अल्लाह के कलाम को सुने। इस बच्चे की उम्र देखें, इसकी कद्दो कामत को देखें, अल्लाह के कलाम को अदब व एहतराम से सुने, ताकि मेरी और आपकी दुनिया आखिरत अच्छी हो जाए। माशाअल्लाह। बाहर ठहरे हुए हजरात की खिदमत में गुजारिश है कि काफी जगह मस्जिद के अंदर पड़ी हुई है, ये ठहरने से गुरेज करें। आजकल देखा देखी चल रही, एक जो खड़ा होता है दूसरा भी खड़ा हो जाता है। नुरहिबु अयज़न बिश्शेख सामिह ज़िना व शेख अल-मुक़री अमर अद-दमारेसी व शेख अल-मुक़री राफत हुसैन अली यूसुफ हफ़िज़हुल्लाह तआला। ونحن سعداء بوجودكم بيننا والحضور مشتاقين لسماع تلاواتكم المباركة، ونرجو من الشيوخ الأفاضل التلاوة بأكثر من الرواية، ونسأل الله عز وجل أن يوفقكم وأن يجعل في ميزان حسناتكم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا يحيى خذ الكتاب بقوة. माशाअल्लाह माशाअल्लाह। وآتيناه الحكم صبيا وحنانا من لدنا وزكاة وكان تقيا وبرا بوالديه ولم يكن جبارا عصيا. بسم الله الرحمن الرحيم. يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا माशाअल्लाह माशाअल्लाह। وحنانا من لدنا وزكاة وكان تقيا. وبرا بوالديه ولم يكن جبارا عصيا وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. واذكر في الكتاب مريم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا
وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا واذكر في الكتاب مريم واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك ما شاء الله ما شاء الله لأجب لك غلاما زكيا قالت أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا قال كذلك قال ربك هو علي هين ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا فحملته فانتبذت به مكانا قصيا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا قالت يا ليتني
قبل هذا وكنت نسيا منسيا. ما شاء الله ما شاء الله. صدق الله العظيم. ما شاء الله.